ناظر شڪارپور جي صوبائي تڪ پي ايس نو تي ننڍي چونڊ لاء پولنگ جو عمل جاري آهي جيڪو بنا وقفي جي شام پنجين وڳي تائين جاري رهندو. آغا سراج دراني جي خالي پيل سيٽ تي نو اميدوار ميدان تي لٿل آهن. رهواسي تفصيل ٻڌائڻ لاء اسان سان وڊيو لنڪ تي موجود آهي شڪارپور کان محبوب بلوچ. جي محبوب ڪهڙا تفصيل آهن؟ جي بلڪل شڪارپور جي پي ايس نو تي جيڪو آهي آغا سراج خان دراني جي لاڏاڻي کان پوء اڄ جيڪو آهي باء اليڪشن ٿي رهي آهي ۽ پي ايس نو شڪارپور 3 ۾ جيڪو آهي ٽوٽل جيڪي ووٽرن جو تعداد آهي اهو 2 لک 77 هزار آهي جڏهن ته جيڪي پولنگ اسٽيشنيون قائم ڪيون ويون آهن اهي 178 پولنگ اسٽيشنيون قائم ڪيون ويون آهن جنهن ۾ انتظاميا جي طرفان 84 جيڪي پولنگ اسٽيشنيون آهن انهن کي جيڪو آهي حساس قرار ڏنو ويو آهي جڏهن ته 54 جيڪي پولنگ اسٽيشنيون آهن انهن کي انتهائي حساس قرار ڏنو ويو آهي ۽ بقايا جيڪي پولنگ اسٽيشنيون آهن انهن کي جيڪو آهي نارمل ڪليئر ڪيو ويو آهي ان حوالي سان ايس ايس پي شڪارپور جيڪو آهي سيڪيورٽي جي حوالي سان ٻڌايو آهي ته 2976 جيڪي پوليس اهلڪار آهن اهي پي ايس نو شڪارپور 3 جي پولنگ اسٽيشنن تي پنهنجي ڊيوٽي سرانجام ڏئي رهيا آهن جڏهن ته 200 جيڪي رينجرس اهلڪار آهن اهي پيٽرولنگ ڪري رهيا آهن. پي ايس نو شڪارپور 3 تي جيڪي آهن نو اميدوار جيڪي آهن ٽوٽل مقابلو نون اميدوارن جي وچ ۾ آهي ليڪن جيڪو ڪانٽيدار مقابلو آهي اهو جي يو آء جي رشد الله امروٽي ۽ آغا سراج خان دراني جي جيڪي فرزند آهي آغا شهباز خان دراني ان جي وچ ۾ ٿي رهيو آهي. پولنگ جو جيڪو عمل آهي اهو صبح جو سوير اٺين وڳي کان هلي رهيو آهي ۽ شام جو پنجين وڳي تائين بنا وقفي جي پولنگ جو عمل جاري رهندو. گذريل اليڪشن جي حوالي سان توهان کي ٻڌائيندو هلان ته ان پي ايس نو تي جيڪو آهي آغا سراج خان دراني 63700 ووٽ کنيا ها جڏهن ته جي يو آء جي رشد الله امروٽي 25300 ووٽ کنيا ۽ اڄ جيڪو سخت مقابلو ٿي رهيو آهي اهو انهن ئي ٻنهي اميدوارن جيڪو آغا سراج خان دراني جنهن جي لاڏاڻي کان پوء هيء خالي پيل سيٽ آهي ان تي مقابلو ٿي رهيو آهي ان جي فرزند شهباز خان دراني ۽ جي يو آء جي اڳواڻ رشد الله امروٽي جي پاران. جي.